جشن آزادي مبارڪ. 14 آگسٽ پاڪستان جي 78 هين جشن آزادي جي پرمسرت موقعي تي اهل وطن پاڪستاني فوج سميت ٺٽو ۽ سجاول ضلعن جي عوام کي جشن آزادي جون کوڙ ساريون مبارڪون پيش ڪندي ملڪ جي ترقي ۽ خوشحالي لاء دعاگو آهيون ۽ اهو چون ٿا اهو وچن ٿا ڪريون ته عوام جي بنا فرق جي هميشه خدمت ڪندا رهنداسين. پاران پي پي جي سينيئر اڳواڻ اڳوڻي ضلعي ناظم Syed Shafqat Hussain Shah Shirazi, M N A Syed Ayaz Ali Shah Shirazi, صوبائي وزير اوقاف، مذهبي معاملا، اشهر زڪوات سيد رياض حسين شاهه شيرازي، سيد تنوير حيدر شاهه شيرازي، حاجي محمد حنيف ميمڻ، سيد گل شاهه، عبدالستار چانڊيو، صحافي محمد ايوب ملاح، عبدالعزيز جوکيو.